بوعلي سنڌي سکيو ۽ سارنگ کان سرندو به سکيائين. پهرين اوندهه ۾ ٿي هٿوراڙيون ڏنائين، پر پوء آڱرين ۾ روشني اچي ويس ۽ ان روشنيء ۾ هن ۾ سرن کي سڃاڻڻ جي ساڃاهه اچي وئي. هاڻي هو لکڻ پڙهڻ مان واندو ٿيندو هو ته دل وندرائڻ لاء سرندو وڄائڻ لڳندو هو. سرندي جا سر هن کي اداس ڪري ڇڏيندا هئا. جهنگ ۾ جڏهن مور جو آواز ٻڌندو هو، شام جو آسمان ۾ سج کي لهندو، شفق کي ٽڙندو ۽ ابابيلن کي اڏامندو ڏسندو هو، صبح جي هلڪي سوجهري ۾ سنڌوء ۾ سڙهن کي ڦڙڪندو ڏسندو هو، تڏهن هن جي دل اداس ٿي ويندي هئي. هن جي دل اداس ڇو آهي؟ هن جي روح کي ڇا جي تلاش آهي؟ شايد هن جو روح ماضي جي تاريڪيء ۾ ڦاسي پنهنجي مصدر اول کي ڳولي رهيو آهي. ان ذات احد کي جيڪو آفتاب وانگر روشن آهي ۽ جنهن جون شمعون هر شيء کي روشن ڪن ٿيون. جي ذات احد آفتاب وانگر روشن آهي ته پوء مادو تاريڪ ڇو آهي؟ مادو جيڪو سرندو آهي، سارنگ آهي، سنڌو آهي ۽ سونهن آهي. بوعلي روز صبح جو سارنگ سان گڏ سنڌوء جو سير ڪرڻ ويندو هو. سارنگ سرندو وڄائيندو هو ۽ هو ماٺ ڪري ويهي ٻڌندو هو. درياهه جي تڙ تي هندو عورتون سج جي پوڄا ڪنديون هيون. هو مسلمان هو ۽ هن جي سامي ذهن هڪ خدا کان سواء ٻين سڀني خدائن جي نفي ڪئي هئي. پر هت وک وک تي ڪا نه ڪا ديوي ۽ ڪو نه ڪو ديوتا هو، جنهن جي هندو پوڄا ڪندا هئا. هن کي اهو ديوين ۽ ديوتائن وارو مذهب ڏاڍو پراسرار لڳندو هو. هن هندو مت تي عربيء ۾ ڪتاب لکڻ شروع ڪيو هو. مندرن مان گهنڊن ۽ جهانجهن جا آواز ايندا هئا ته هو مسحور ٿي ويندو هو. هي ڪهڙو مذهب آهي، جنهن ۾ موسيقي عبادت آهي؟ ڪيترا دفعا هن جي دل چيو ته هو مندرن ۾ وڃي هندن جي پوڄا پاٺ جا طور طريقا ڏسي، پر هو مسلمان هو ۽ شايد هن کي ڀڳوان جي مندر جي چانئٺ ٽپڻ جي اجازت نه هئي. هڪڙي ڏينهن هن ويس مٽايو ۽ روپاهه جي وڏي مندر ۾ وڃي پهتو. وڏي هال ۾ هڪڙي مورتي رکي هئي ۽ ماڻهو ان مورتيء اڳيان هٿ ٻڌي، ڪنڌ نوائي، مورتيء جي پيرن ۾ ڏوڪڙ ۽ گل رکي فرش تي ويهندا ٿي ويا. هال ۾ هلڪي اوندهه ڇانيل هئي. لوبان ۽ اگربتين جو دونهون، مورتيء جي هيبتناڪ صورت، مٿي ڪوڙيل ۽ وڏي چوٽي رکايل ٻاوا، جن چپن ۾ اشلوڪ ٿي ڀڻڪيا. ڪيڏو نه ڀوائتو ماحول هو. لوبان، اگر ۽ گلن جي بوء ۾ هن جو ساهه ٻوساٽجڻ لڳو، پر پوء اوچتو ڄڻ هال ۾ واوک ٿي ويئي. مندر جي وڏي پوڄارڻ ٻين پوڄارڻين سان گڏ هال ۾ داخل ٿي ۽ هن کي ڏسي بو عليء کي ائين لڳو ڄڻ اوچتو مندر جي نيم تاريڪ هال ۾ سورج طلوع ٿي ويو هو. ۽ هر طرف روشني پکڙجي وئي هئي. پوڄارڻ مورتيء کي وينجهاريائين، پوء جهانجهه وڳا. پوڄارڻ پڇن ته ڳائڻ شروع ڪيو ۽ هوء نچڻ لڳي. بو علي پٿر جي مورتي بڻجي هن جو ناچ ڏسندو رهيو. هن قاهره جي قهوه خانن ۾ ناچ ڏٺو هو. هن بغداد جي مئي خانن ۾ مهجبينن کي نچندو ڏٺو هو. پر هي ناچ ئي نرالو هو. هن ناچ ۾ جسم پنهنجي روح جي ساري رعنائيء سان نچي رهيو هو. ناچ ختم ٿيو، پوڄارڻ ٻين پوڄارڻ سان گڏ هلي وئي. ماڻهو به هڪ هڪ ٿي اٿي ويا، پر هو اتي ئي ويٺو رهيو. ڄڻ پوڄارڻ جي ناچ هن کي منڍي پنڊ پهڻ ڪري ڇڏيو هو. ڀولي گهر موٽي آيو ته هن کي هر شيء نچندي محسوس ٿي. سارنگ جي سرندي جا سر، سنڌوء جي لهر لهر، وڻن جون ٽاريون، اڀرندڙ سج جا ڪرڻا، شفق جا رنگ، هر شيء نچي رهي هئي. هن جي دل ۾ جذبا نچي رهيا هئا ۽ هر طرف کان جهانجهن ۽ گهنڊن جا آواز ٿي آيا. هو زندگيء ۾ ڪيترن مهوش مهجبينن سان مليو هو، ڪيترن گلابي بدن نازنين جي هٿان مئي جا جام پيتا هئائين، پر ڪنهن به هن جي دل جي برپت کي نه ڇيڙيو هو. پر اڄ هن جي دل دف وانگر وڄي رهي هئي ۽ هن جا جذبا نچي رهيا هئا. ٻئي ڏينهن وري هو ويس مٽائي مندر پهچي ويو. وري گهٽ ۽ ٻوسٽ ۾ واوک ٿي، اونداهيء مان ڪرڻا ڦٽا، جهانجهه وڳا ۽ هو نچڻ لڳي. هاڻي هو هر روز مندر ويندو هو ۽ پوڄارڻ کي نچندو ڏسندو هو. هڪڙي ڏينهن ناچ ختم ٿيو ته پوڄارڻ اکيون کڻي هن ڏانهن نهاريو. هن جي دل جي برپت جون سڀئي تارون وڄڻ لڳيون ۽ الستي سر ڦٽي پيا. سندس سيني جي صحرا مان آب زمزم جا ڪئي چشما ڦاٽي وهڻ لڳا. ان ڏينهن هو نه ڪجهه پڙهي سگهيو ۽ نه لکي سگهيو. سارو ڏينهن دور خلائن ۾ نهاريندو رهيو، جتان هڪڙو سورج طلوع ٿيو هو ۽ هن جي ساري هستي وجود جون ساريون ويرانيون روشن ٿي ويون هيون. رات جو هو سارنگ سان درياهه جي ڪپر تي اچي ويٺو. چانڊروڪي رات هئي ۽ چوڌاري چانڊاڻ پکڙيل هئي. سنڌو آهستي آهستي وهي رهيو هو. سارنگ سرندو وڄائڻ شروع ڪيو ۽ بو علي ڌرتيء تي ليٽي سرندو ٻڌڻ لڳو. سرندي جا سر چانڊاڻ ۾ ترڻ لڳا. هر طرف سر ئي سر هئا، راڳ ئي راڳ هئا. ڀيرو، مالڪوس، آسا، هنڊول، ديپڪ ڄڻ سڀئي سر ۽ سڀئي راڳ پاڻ ۾ ملي انساني صورت اختيار ڪري ويا هئا. جنهن کي سفيد ساڙهي پيل هئي ۽ جنهن جي چهري مان روشني ٿي ڦٽي. راڳ ڪيترا روشن آهن، سر ڪيترا سهڻا آهن، سونهن نيڪي آهي، مجسم موسيقي آهي. اڄ سارنگ جو سرندو ٻڌي بو عليء کي عربستان جا نخلستان ياد نه پيا، پر هن جي اکين اڳيان سنڌ جا سبز پوش پٽ پکڙجي ويا. ڌرتيء تي ليٽي ليٽي هن کي محسوس ٿيو، ڄڻ هن جي وجود جو پيوند ان ڌرتيء سان لڳي رهيو آهي، جنهن تي هو ليٽيل آهي. ڄڻ بڙ جي وڻ وانگر هن جي وجود مان پاڙون ڦٽي آيون آهن ۽ ڌرتيء ۾ پيهنديون ٿيون وڃن. هيٺ، تمام هيٺ، محمد بن قاسم جي فتح جي به هن طرف، شايد هو ئي اهو پنڊت ماڻڪ هو، جنهن بغداد ۾ وڃي مهاڀارت جو عربيء ۾ ترجمو ڪيو هو. هو ئي اهو عراقي عالم هو، جنهن اروڙ جي راجا جي دعوت تي قرآن جو سنڌيء ۾ منظوم ترجمو ۽ تفسير لکيو هو. هيء ڌرتي ئي هن جو ديس آهي، سنڌ ئي هن جو بغداد آهي، هاڻي هو بغداد وڃي ڇا ڪندو؟ پوڄارڻ پنهنجو يڪتارو پاسيرو ڪري رکيو ۽ ٿڌي فرش تي ليٽي هن پنهنجون وڏيون وڏيون اکيون بند ڪري ڇڏيون. هن جا چپ آهستي آهستي چرڻ لڳا، شانتي، شانتي، شانتي. هن پنهنجو ڌيان ديويء جي مورتيء تي مرڪوز ڪيو، پر مورتي ماڻهو ٿي پئي. هن جون اکيون وڏيون ۽ اداس هيون. ڀرون ڪمان وانگر وريل هئا. وار ڊگها، ڪارا ۽ ڪلهن تي وڇايل. هن جي بت تي اڇي چادر ويڙهيل هئي ۽ هو چانڊروڪي رات ۾ سنڌوء ڪناري سرندو وڄائي رهيو هو. تڏهن هوء ڪيتري نه پاپڻ هئي. نچڻي هئي. ويشيا هئي. وڏا وڏا جوڌا ۽ اڙٻنگ اميرزادا هن جي مرڪ سان ميڻ وانگر پگهري ويندا هئا ۽ هن جي پيرن ۾ دولت جا ڍير لائي ڏيندا هئا. سنڌوء جي ڪناري تي ميلو لڳندو هو. ميلي ۾ سنڌ جا وڏا وڏا اميرزادا ايندا هئا. ملهون ۽ ٻلهاڙا وڙهندا هئا. گهوڙا ڊوڙائيندا هئا. نيزي بازي ۽ مڌ پيئڻ جا مقابلا ڪندا هئا. هوء به ميلي ۾ ويندي هئي، نچندي هئي ۽ اميرزادن کي ماڻهن سان مات ڪري دولت ڦريندي هئي. هڪڙي دفعي هوء ميلي ۾ وئي، ساري رات نچندي رهي ۽ رات جو پوئين پهر ۾ جڏهن نچي نچي ساڻي ٿي پئي، تڏهن گلم تي ليٽي پئي. هن جو سنڌ سنڌ ساڻو ٿي پيو هو ۽ اکين تي ننڊ جا کيپ هيس. هن اکيون ٻوٽيون ته سرندي جا ننڍا کڙا سر هن جي ڪن تي پيا، ڄڻ سرندي جا سر هن کي سڏي رهيا هئا، هن کي ڳولهي رهيا هئا، هن جي دل جي دروازن جا ڪڙا کڙڪا رهيا هئا. هن اکيون کوليون ته سرندي جا سر وڌيڪ واضح ٿي ويا. پهرين ته هوء ماٺ ڪري سرندي جا سڏ ٻڌندي رهي، پوء هوء اٿي، بت تي سفيد شال ويڙهيائين ۽ ان طرف رواني ٿي، جتان سرندي جا سڏ اچي رهيا هئا. هوء درياء جي ڪپر تي اچي بيٺي. سامهون هڪڙو نوجوان ويٺو هو. هن جو بت ڀريل ۽ تراشيل هو. وار ڊگها ۽ اکيون ڇيريون، هن جون اکيون ٻوٽيل هيون ۽ هو بت بڻجي سرندو وڄائي رهيو هو. ڄڻ هن جي آتما پرماتما سان ملڻ لاء سرير جي سراء کي ڇڏي سرن جي سير ۾ لڙهندي ٿي وئي. ڄڻ هو ڪو آسماني ديوتا هو ۽ چنڊ جي رٿ تي ويهي ڌرتيء تي آيو هو ۽ اکيون ٻوٽي سرندو وڄائي رهيو هو. هن جي پازيبن جو آواز ٻڌي هن اکيون کوليون. سندس اکيون ڪيڏيون نه وڏيون ۽ ڪيڏيون نه اداس هيون. هن پنهنجون وڏيون وڏيون ۽ اداس اکيون هن ۾ کپائي ڇڏيون ۽ يڪ ٽڪ هن کي ڏسندو رهيو. هن کي ته سڀ مرد ڏسندا هئا. هوء جتان به لنگهندي هئي ته ماڻهو پنهنجو ڪم ڪار وساري ويهندا هئا ۽ هن ڏانهن نهاريندا هئا. هن جي نهار هن جي جسم کي ڇهندي هئي. هن جي جسم جي مٿاهينء تان ترڪي هيٺاهينء ۾ هلي ويندي هئي. هن جي انگ انگ کي چيلاٽن وانگر چهٽي ويندي هئي. پر هن جي نهار صفا نرالي هئي. هن جي نهار هن جي جسم جي آرپار وڃي هن جي آتما کي ڇهي رهي هئي ۽ هن کي محسوس ٿيو ته پهريون دفعو ڪنهن جي نهار هن جي جسم کي پٺتي ڇڏي اڳتي وڌي هن جي آتما کي ڏٺو ۽ ڇهيو آهي. پوء هن سرندو پاسيرو رکي، هٿ ٻڌي هن جي اڳيان ڪنڌ نوايو هو. هن کي سونهن ۽ ڪلا جي ديوي سڏيو هو ۽ هن کان روشنيء جي بيک گهري هئي. هن جي چپن تي ڏک ڀري مرڪ اڀري آئي هئي. هن جون ڳالهيون ڪهڙيون نه وڻندڙ هيون. هن جو هڪ هڪ لفظ هن جي آتما تي لڳل پاپن جي داغن کي ڌوئي رهيو هو ۽ پوء جڏهن هن کيس ٻڌايو هو ته هوء سنڌو نچڻي هئي ته هن کي اعتبار ئي نه ٿي آيو. هوء هن کي گهر اچڻ جي دعوت ڏئي موٽي آئي هئي. هن جو مڙهه موٽي آيو هو، پر هن جي آتما اتي ئي رهجي وئي هئي. سنڌو ساري زندگي اونداهين ۾ رهي هئي ۽ ڪڏهن به پيار جي پرهه نه ڏٺي هيائين. ڪيترن اميرزادن هن جي وڇوڙي ۾ ويراڳ ورتو هو، پر هن جي دل ڪنهن ڏانهن به نه وري هئي. هڪڙي وديارٿي ماڻڪ کي به هن جي سونهن ۽ جوانيء جي اڳيان مٿو ٽيڪيو هو، پر هن جي دل ماڻڪ ڏانهن به نه وري ۽ ويچارو ماڻڪ انگ ڀڀوت ڪري دنيا تياڳي الائجي ڪيڏانهن هليو ويو، پر اڄ هن جي دل جي اونداهين ۾ پيار جي پرهه ڦٽي هئي. روشنيء جو راجڪمار چنڊ جي رٿ تي ويهي ڌرتيء تي آيو هو ۽ هن جي ڪاري ڪاري هيانء مان روشني ڦٽي پئي هئي. ان روشنيء هن کان سک کسي ڇڏيو هو ۽ زندگيء ۾ پهريون دفعو هن کي پنهنجي پيشي کان، پنهنجي پاپ ۾ ڪوڙهيل وجود کان نفرت ٿي هئي. هن کان سڀ ساٺ سينگار وسري ويا. چهري جو ڪنول ڪومائجڻ لڳو ۽ هوء سارو وقت در جي چانئٺ ۾ اکيون کپائي ويٺي هن جو انتظار ڪندي هئي. هن کي پڪ هئي ته هڪ نه هڪ ڏينهن روشنيء جو راجڪمار هن جي گهر جي چانئٺ ٽپي هن جي اڱڻ ۾ پير پائيندو ۽ هن جي آتما اجري ٿي ويندي. ۽ پوء هڪڙي ڏينهن هو آيو هو. ساڳيو تراشيل بدن، وڏيون ڪاريون ڇيريون ۽ اداس اکيون، وڏا وار. ان ڏينهن به هو هن جي اکين ۾ اکيون کپائي هن کي ڏسندو رهيو هو. هن مڌ پيتي هئي، سرندو وڄايو هو ۽ هوء نچي هئي. نچندي نچندي هن کي محسوس ٿيو هو ته هن جي پاپن جا سڀئي بار لهي ويا هئا ۽ هوء ڪنول جهڙي ڪنوار ٿي پئي هئي. هن جي آتما چمپا ڪليء جيان ٽڙي پئي هئي ۽ سرندي جا سر هن کي اڏائيندا مٿي تمام مٿي کنيون ٿي ويا. کيردارا هار بڻجي هن جي ڳچيء ۾ پئي هئي. ڪتيء جو جهومر هن جي پيشانيء تي چمڪي رهيو هو. ٽيڙن جا ٽي ڦلا هن جي ڪنن ۾ جهولي رهيا هئا ۽ چنڊ جو چوٽيء ڦل هن جي ڪاري چوٽيء ۾ جرڪي رهيو هو. هر طرف ڌوپ، اگر ۽ سوم رس جي هٻڪار هئي. بادل هن جي پيشانيء کي چمي رهيا هئا ۽ هوء نچي رهي هئي. ڇم ڇم. پر پوء اوچتو هن جي ڇير ڇڄي پئي ۽ هوء ڪلٽيون کائيندي پاتال ۾ اچي ڪري. هن هڪڙي برهمڻ وديارٿيء سان پيار ڪري برهما جو اپمان ڪيو هو. هن کي شهر نيڪالي ڏني وئي ۽ هوء روئندي روئندي جهنگن ڀرن ۾ ڀٽڪندي روپاهه ۾ اچي نڪتي. سنڌوء جي ڪناري هن جي هڪڙي پوڄارڻ سان ملاقات ٿي، جنهن هن جا لڙڪ اگهيا، کيس سيني سان لاتو ۽ مندر ۾ وٺي آئي. مندر ۾ هن لڙڪن سان پنهنجي پيار ۽ پاپ جا زخم ڌوتا ۽ دنيا جا سڀئي ناتا ٽوڙي پنهنجي آتما جو ناتو پرماتما سان ڳنڍي ڇڏيائين. ۽ هن جي بي چين آتما کي شانتي ملي. شانتي، شانتي، شانتي. هڪڙي ڏينهن هوء سورج پوڄا لاء درياهه تي وئي. سورج پوڄا ڪندي سرندي جا سر هن جي ڪن تي پيا. اڄ سرندي جا سر هن کي سڏي رهيا هئا. هن کي ڳولهي رهيا هئا. هن جي دل جي بند دروازن جا ڪڙا کڙڪائي رهيا هئا. هن کان پوڄا پاٺ ئي وسري ويو ۽ هوء سرن جي منڊ ۾ منڊجي وئي. پوڄا پاٺ ڇڏي اوڏانهن هلڻ لڳي. سامهون درياء جي ڪپ تي هڪڙو ماڻهو ويٺو سرندو وڄائي رهيو هو. هن جون اکيون بند هيون ۽ وار ڪلهن تي وڇايل. سارنگ! هن جي آتما اڌمو ڏنو. پر هن پنهنجا چپ ڀڪوڙي پنهنجي آتما جي آواز کي گهٽي ڇڏيو. هن دنيا سان سڀئي ناٽا ٽوڙي پنهنجي آتما جو ناتو پرماتما سان جوڙي ڇڏيو هو. پر اڄ هن جو پرماتما سان ناتو ٽٽي رهيو هو ۽ سارنگ جي سرندي جا سر هن کي سڏي رهيا هئا. هن سارنگ ڏانهن وک وڌائي ته ڌرتي ۽ آڪاس جا سڀئي ديوتائون هن تي الري اڀري آيا. پاپ، پاپ، اهو پاپ هو. جڏهن هوء پاپڻ هئي ۽ پيار ڪيو هئائين، تڏهن به هن پاپ ڪيو هو ۽ اڄ جڏهن هوء پوتر هئي ۽ پنهنجي پيار ڏانهن وک وڌائي رهي هئي، تڏهن به هوء پاپ ڪري رهي هئي. ها، هوء پاپ ڪري رهي هئي. پاپ، پاپ، پاپ! ساري ڪائنات مان آواز اچڻ لڳا ۽ هن ڪنن تي کڻي هٿ رکيا ۽ ڊوڙندي مندر ۾ موٽي آئي. ان ڏينهن هوء مورتيء اڳيان ساڳيو ناچ نچي هئي، جيڪو هوء سارنگ جي اڳيان نچي هئي. نچي نچي هوء ساڻي ٿي ڪري پئي ۽ هن جا چپ چرڻ لڳا، شانتي، شانتي، سارنگ، سارنگ. ان ڏينهن کان پوء هن مندر مان نڪرڻ ڇڏي ڏنو. تن ۽ من سان پوڄا ڪيائين. تڏهن مس مس هن جي آتما کي شانتي ملي. پر جي سرند جا سر ٻڌڻ ۾ ايندا هئا ۽ هن کان هن جي شانتي کسجي ويندي هئي ۽ پوء هڪڙي ڏينهن هن مندر ۾ هڪڙو ماڻهو ڏٺو، جيڪو يڪ ٽڪ هن ڏانهن نهاري رهيو هو. پهرين ته هوء هن جي نهار کي نظر انداز ڪندي رهي، پر هڪڙي ڏينهن بنا بيوسيء ۾ هن اکيون کڻي ان ماڻهوء ڏانهن نهاريو. هن جي شڪل صورت ته ان اڻ سونهين هئي. پر هن جون اکيون ڏٺل وائٺل ٿي لڳيون. وڏيون، چيرويون، ڪاريون ۽ اداس، جيڪي هن جي جسم جي آر پار وڃي هن جي آتما کي ڇهي رهيون هيون. هن جي اکين جي روشندانن مان لهي دل ۾ لڳل پيار جي زخمن جون ڪڙيون لاهي رهيون هيون. هن جا چاڪ چڪي پيا ۽ دل دانهن ڪئي، سارنگ! هن کي سنڌوء جو ڪنارو ياد آيو، اها رات ياد آئي، جڏهن هن جي اونداهي آتما مان پيار جي پرهه ڦٽي هئي، جڏهن سارنگ مڌ پي سرندو وڄايو هو ۽ سرندي جي سرن هن جي آتما کي اجرو ڪيو هو. جڏهن چنڊ چوٽي ڦل ٿي هن جي ڪاري ڪاري چوٽيء ۾ سجيو هو. انهن سڀني يادن کي دل مان ڪڍي هن دل جا دروازا بند ڪري ڇڏيا هئا. ۽ پنهنجي دل جي سنگهاسن تي ڀڳوان جي مورتيء کي ويهاريو هو، پر اڄ هن جي دل جا طاق پٽجي ويا هئا. يادن جا هشام ڌوڪيندا اندر آيا هئا ۽ دل جي سنگهاسن تي سارنگ پلٿي هڻي ويٺو مڌ پي رهيو هو. سرندو وڄائي رهيو هو ۽ هوء هن جي اڳيان نچي رهي هئي. هاڻي هو هر روز مندر ۾ ويندو هو ۽ يڪ ٽڪ هن ڏانهن نهاريندو هو. هن جون اکيون پنهنجو پاڻ هن ڏانهن کڄي وينديون هيون. دل جا طاق پٽجي ويندا هئا ۽ يادن جا شام ڌوڪيندا اندر ايندا هئا. هوء نچندي هئي ته هن کي محسوس ٿيندو هو ڄڻ ان اجنبيء جي اکين هن جي پيرن ۾ ونگ وڌا آهن ۽ هن جا قدم ٿڙڻ لڳا آهن. ڇا هوء ڪڏهن سارنگ کي وساري نه سگهندي؟ هن جي پيار جا ڦٽ ڪڏهن نه ڇٽندا ۽ هن کي ڪڏهن به شانتي نه ملندي. شانتي، شانتي، شانتي. سارنگ، سارنگ، سارنگ. فانوس مان تيل ختم ٿي ويو ۽ فانوس جي وٽ وسامڻ لڳي. بو علي مور جي کنڀ جي نشاني ڪتاب ۾ رکي ۽ ڪتاب ٽپائيء تي رکي اٿيو ۽ فانوس ۾ تيل وڌائين. فانوس جي روشني تيز ٿي وئي. هن ڪتاب کولي پڙهڻ شروع ڪيو، پر ڪتاب ۾ دل نه لڳس. هن وري ڪتاب بند ڪري ٽپائيء تي رکيو ۽ ننڍيون ننڍيون وکون کڻندو دريء وٽ اچي بيٺو ۽ ٻاهر نهارڻ لڳو. ٻاهر هر طرف ٻاٽ اونداهي هئي. آسمان ۾ تارا ٽمڪي رهيا هئا ۽ هيٺ رستن تي ۽ گهرن ۾ فانوس ٻري رهيا هئا، پر ته به ڪيتري نه اونداهه هئي. اونداهي ۽ سانت هن جي دل ۾ به اونداهه ۽ سانت ڇانيل هئي ۽ ان اونداهه ۾ سانت ۾ زخمن جا فانوس روشن هئا، گهاون جا تارا ٽمڪي رهيا هئا. بوليء کي سنڌ ۾ رهندي ڪيترا سال ٿي ويا هئا. انهيء وچ ۾ سنڌ تاريخ جي هڪڙي نئين موڙ تي اچي بيٺي هئي. سومرو سلطان شمس الدين راء ڀونگر فوت ٿي ويو هو. ساري سنڌ ۾ ماتم متو هو. وڏا وڏا راجائون ۽ نواب سنڌ جي سلطان جي ماتم ۾ شريڪ ٿيا هئا. سلطان جي پٽن دودي ۽ چنيسر ۾ پڳ تان جهيڙو ٿيو هو. راڄ دودي کي پڳ پارائي هئي ۽ شهزادو چنيسر ڀاء کان ڪاوڙجي دهليء ڏانهن دانهن کڻي ويو هو. پر سنڌين کي ڪو ڊپ ڊاء نه هو. سنڌو مستيء ۾ وهي رهيو هو. هاري هر ڪاهي رهيا هئا. سنڌ جون ٻٽاريون ٻنيون سون اوڳاڇي رهيون هيون. ڪورين آڏاڻن تي سوسيون، کٿا ۽ کيس ٿي اڻيا ۽ عورتن ڪپڙا ٿي ڇريا. گهر گهر مان گيت جي جهونگارڻ ۽ ايٽ ۽ چرخي جو رينگٽ ٿي آيو. عالمن ڪتاب ٿي لکيا، شاعرن گيت ٿي چيا ۽ سارنگ سرندي مان ڪنوارا ڪنوارا سر ٿي ڪڍيا. سارنگ ساٺ ٿي ڪيا ته وڇڙا ورائيندڙ ڇورن جا ڀنڀا وار مينهن ڦڙن ۾ ڀڄي ٿي پيا. پر بوعليء کي سنڌ جي فضائن مان ڳجهن جي پرن جا ڦڙڙاٽ ٿي ٻڌڻ ۾ آيا. سنڌ جي هيرن مان انساني رت جي بوء ٿي آئي. ڪيترن سردارن بغاوت ڪئي هئي. سومرن ۽ سمن جي وچ ۾ چڪريون لڳيون هيون. پر دودي سڀني بغاوتن تي فتح پاتي هئي. هينئر هر طرف سک ئي سک هو، پر آسمان تي ڪارا ڪڪر مڙي آيا هئا ۽ ڪنهن طوفان جي آمد جا آثار هئا. شايد وري طوفان ايندو. وري تاتاري بغداد کي لٽيندا، ڪتب خانا ساڙيندا، هنرمند جا هٿ وڍيندا ۽ سنڌ جي دجله سنڌوء ۾ پاڻيء بدران انساني رت وهندو. ويچاري انسان تاريخ جا ڪيڏا نه ظلم سٺا آهن. ڪيئن نه انسان اونداهين صدين مان لنگهندو، رت ۽ باهه جي درياهن ۾ ٻڏندو ترندو پرهه جي ڪناري تي پهتو آهي. پر اڄ به باهه ۽ رت جو درياهه اٿلون ٿو کائي. دجلا ۽ سنڌوء ۾ رت ٿو وهي ۽ پرهه جا ڪنارا ٻڏي ٿا وڃن. ڇا وري پرهه جا ڪنارا ٻڏندا؟ سنڌ جا ڪتب خانا سڙندا، شاعرن جا گيت ۽ سرندي جا سر جلندا، ڪورين جا آڏاڻا ۽ ڪنوارين جا ايٽ رک ٿيندا، پوء ڪير سوسيون، کٿا ۽ کيس اڻيندو، ڪير گيت لکندو؟ هينئر مندر ۾ جهانجهه ۽ گهنڊ وڄڻ لڳا ۽ ساري ڪائنات جهانجهن ۽ گهنڊن جي آواز ۾ پڙاڏجي وئي. بوعليء کي پنهنجي وجود مان به گهنڊن ۽ جهانجهن جا پڙاڏا ٻڌڻ ۾ آيا. پڄارڻ ڇير پائي نچڻ لڳي، ڇم ڇم ڇما ڇم ڇم. پر پڄارڻ جي ڇير ڇڄي پئي ۽ گهنگهرو ٽڙي پکڙي ويا. شايد آسمان جا تارا به ڪنهن پڄارڻ جي ڇڳل ڇير جا ٽڙيل پکڙيل گهنگهرو هئا. تارن جي اکين مان هڪ ماڪ ڦڙا ٽمي رهيا هئا ۽ بوعليء جي زخمن مان درد جي ماڪ ٽيپو ٽيپو ٿي ٽمي رهي هئي. ڪڏهن هن جي دل به دف وانگر وڳي هئي ۽ هن جا جذبا ۽ احساس ڇير پائي نچيا هئا. پوڄارڻ جي پيشانيء مان سورج طلوع ٿيو هو ۽ هن جي وجود جون سڀ ويرانيون روشن ٿي ويون هيون. سڀني جي صحرا مان آب زمزم جا ڪئي چشما ڦاٽي پيا هئا ۽ عشق جي مشڪ جي خوشبو هن جي ساري هستيء کي وڪوڙي وئي هئي. پر پوء آب زمزم جا سڀئي چشما واريء ۾ گم ٿي ويا ۽ هر طرف درد جو صحرا پکڙجي ويو. هڪڙي ڏينهن هو مندر ۾ ويو هو ۽ هميشه وانگر اکيون در ۾ اٽڪائي پوڄارڻ جو انتظار ڪرڻ لڳو هو. ان ڏينهن به جانجهه ۽ گهنڊ وڳا، ڌوپ ۽ اگر ٻريو پر پوڄارڻ نه آئي. مندر ۾ اونداهي ڇانئجي وئي. بوعليء آسمان ڏانهن نهاريو. آسمان ۾ سج چمڪي رهيو هو، پر ايتري اوندهه ڇو هئي؟ ڪتاب پڙهڻ ويٺو ته محسوس ٿيس، ڄڻ ڪتاب پنهنجن مصنفن جا مدفن هئا. سرندو وڄائڻ ويٺو ته محسوس ٿيس ته سرندي جي تندن ۾ سرن جي بدران سڏڪا لڪيل هئا. ٻئي ڏينهن وري هو مندر ويو، پر ٻئي ڏينهن به پوڄارڻ نه آئي ۽ پوء خبر پيس ته وڏي پوڄارڻ سنڌ جي سڀني تيرٿن جي ياترا تي وئي هئي ۽ اتان هوء هنگلاج ويندي سڀ کان وڏو تيرٿ ته انسان جي دل آهي. هوء دل جو ته تيرٿ ويران ڪري ٻيا تيرٿ وسائڻ وئي هئي. بوعلي ته هن کان ڪجهه به نه گهريو هو. هو ته روز بکاريء جيان اکين جا خالي ڪشڪول جهلي بيهندو هو ۽ ديد جي بکيا وٺي موٽي ايندو هو. ان کان وڌيڪ ته هن پڄارڻ کان ڪجهه نه گهريو هو، ڪجهه نه چاهيو هو. پڄارڻ هن جا ڪشڪول خالي ڇو موٽايا هئا؟ هن جي دل جو تيرٿ ڇو ويران ڪيو هو؟ ٻه ٽي ڏينهن ته بو علي برهه جي باهه ۾ پڄرندو رهيو ۽ پوء هڪڙي ڏينهن سومري سلطان جي ڏنل سونيء مٺيء واري تلوار چيلهه سان ٻڌائين ڪتابن جي ڳنڍ ٻڌائين ۽ گهوڙي تي لانگ ورائي سارنگ سان ملڻ کان سواء بغداد روانو ٿي ويو. شهر مان نڪري هو درياهه جي ڪپ تي اچي پهتو. هر طرف صبح جو کير جهڙو سوجهرو پکڙيل هو. سنڌوء ۾ ٻيڙين جا سڙهه تري رهيا هئا. آسمان ۾ اڇن ڪنگن جي قطار اڏامندي لنگهي. ٻيڙيء ۾ هڪڙي مهاڻي وار ڇنڊڻ لڳي ۽ مهاڻو ڪن تي هٿ رکي ڳائڻ لڳو. بوعليء جو گهوڙو هلندي هلندي بيهي رهيو ۽ هڻڪار ڪري ڪنڌ ڦيري روپاهه ڏانهن ڏسڻ لڳو. ڀوليء به ڪنڌ ورائي روپاهه ڏانهن نهاريو. روپاهه جي شهرپناهه، ماڙيون ۽ منگهه، مسجدن جا منارا ۽ قبا، مندرن جا ڪلس، ڄڻ هر شيء هن کي سڏي رهي هئي. سارنگ جي سرندي جا سر، سومري سلطان جي ڪتبخاني جا ڪتاب، مندر جا گهنڊ ۽ جهانجهه، پوڄارين جي ڇڳل ڇير جا گهنگهرو هن کي سڏي رهيا هئا. هو ڪيڏانهن ٿو وڃي؟ ڪهڙي بغداد ٿو وڃي؟ هن جو بغداد ته سنڌ هئي. سنڌ درد جو ديس، جنهن سان هن درد جو رشتو ڳنڍيو هو، هينئر درد جو رشتو ٽوڙي ڪيڏانهن ٿو وڃي؟ هن گهوڙي جو لغام موڙيو ۽ روپاهه ۾ موٽي آيو. هينئر هو ڪتب خاني جي دريء وٽ بيٺو هو. آسمان ۾ تارا ٽمڪي رهيا هئا ۽ ڌرتيء تي فانوس ۽ هن جي دل ۾ درد جا فانوس روشن هئا. گهنڊن ۽ جهانجهن جا آواز بند ٿي ويا هئا ۽ هينئر مسجد مان صبح جي آذان اچي رهي هئي. آذان ٻڌي هن کي وري بغداد ياد پيو. اٺن جا چڙها، هدي خوانن جا گيت، کجين جا نخلستان، قهوه خانا ۽ مهجبينيون، ۾ رقص ۽ رباب. هڪ نه هڪ ڏينهن هو درد جا سڀئي رشتا ٽوڙي بغداد موٽي ويندو ۽ مين، رقص ۽ رباب سان پنهنجا زخم ڇٽائيندو. هو دريء کان هٽي ننڍيون ننڍيون وکون کڻندو ٽپائيء وٽ اچي بيٺو. فانوس جي وٽ مٿي ڪيائين ۽ قلم کڻي پنهنجو اڻپورو ڪتاب لکڻ ويٺو. ٻوليء جو قلم لکندي لکندي بيهي رهيو. سارنگ جا هٿ سرندو وڄائيندي وڄائيندي رڪجي ويا. هڪڙي تيرٿ وٽان پوڄارڻ ڪنڌ ڦيري روپاهه ڏانهن نهاريو. آسمان ۾ رئي ٿي اڏاڻي. علاؤالدين ترم شيرين تاتاري جا گهوڙا رئي اڏائيندا، مينهن واء ڪندا، سنڌ جي سيني کي سنبن سان گهائيندا ڪاهيندا ٿي آيا. جنگ جو نغارو وڳو. هر جو ڦر تکو ڪندڙ هٿ ڪهاڙيون تکيون ڪرڻ لڳا. ڍڳي گاڏيء جون سرايون ۽ ٻيڙين جا ونجهه گهڙيندڙ هٿ ڪهاڙين جا ڳن گهڙڻ لڳا ۽ گهر آئي کي هٿ ٻڌي آجيان چوڻ وارا سنڌي تلوارون کڻي ميدان ۾ ٽپي پيا. صلح جون ڪوششون ٿيون، ٻنهي طرفن کان سفارتون آيون ۽ ويون پر جنگ جي باهه ڀڙڪي پئي. سنڌي سر جو سانگو لاهي ميدان ۾ ٽپي پيا. سارنگ سرندو اڇلائي تلوار کنئي. بوعلي قلم اڇلائي تلوار ڏانهن وڌيو، پر هٽڪي بيهي رهيو. هو ڪنهن کي مارڻ لاء تلوار ٿو کڻي؟ هن جو دشمن ڪير آهي؟ هيء سنڌين ۽ تاتارين جي جنگ هئي ۽ هو عرب هو. هن جا سنڌي به دوست هئا ته تاتاري به. هن جو ان جنگ سان ڇا؟ هو ته عالم هو، سياح هو ۽ هن جو ڪو دشمن نه هو. هو هتان ڪتاب کڻي بغداد هليو ويندو، پر هن جو بغداد ته سنڌ هئي. هن سنڌ سان درد جو رشتو ڳنڍيو هو ۽ هن جي وجود جو پيوند هن ديس جي ڌرتيء سان لڳو هو. هن جي وجود مان پاڙون ڦٽيون هيون ۽ هن ديس جي ڌرتيء ۾ پيهي ويون هيون. هيٺ، تمام هيٺ محمد بن قاسم جي فتح جي به هن پار هو ئي اهو ماڻڪ سنڌي هو، جنهن بغداد ۾ وڃي مهاڀارت جو عربيء ۾ ترجمو ڪيو هو. هو ئي اهو عراقي عالم هو، جنهن اروڙ جي راجا جي دعوت تي قرآن جو سنڌيء ۾ ترجمو ۽ تفسير لکيو هو. اوچتو هن کي ڪتب خاني ۾ روحن جو هجوم ڏسڻ ۾ آيو. سڀني عالمن جا روح پنهنجي پنهنجي ڪتاب جي قبر مان نڪري آيا هئا ۽ هن جي سامهون بيٺا هئا. اوهين ڪير آهيو؟ مان پنڊت ڏاهر آهيان. مون بغداد وڃي عربيء ۾ طب جا ڪتاب لکيا. مان ڪلپرايل سنڌي آهيان. مون برهمت سڌانت جو عربيء ۾ ترجمو ڪيو ۽ عرب جي علمي دنيا ۾ انقلاب آندو. مان ابو العطا السنڌي آهيان. مون عربيء ۾ شاعري ڪئي. مان ڪشاجم آهيان. مون سنڌيء جي بدران حلب جي ندي فويق جو قصيدو لکيو. مان عربيء جي غزل جي شاعرن جو امام آهيان. مان بو علي سنڌي آهيان. مان بايزيد بسطاميء کي تصوف جا راز سمجهايا. اسان کي تاريخ جي اٿل پٿل سنڌ مان عربستان وٺي وئي ۽ اسان پنهنجي وجود جو پيوند عربستان جي ڌرتيء سان لڳايو. تون ڪير آهين؟ مان سارنگ برهمڻ آهيان. مان سنهري وارن وارو آهيان. مون پنهنجي رٿ جي ڦيٿن سان سنڌ جي سائن ٻنين کي لتاڙيو. منهنجا ڪان ڪڙڪڙ ڪندا سنڌ جي ڪکن ۾ لڳا ۽ پوء مون سنڌ جي عظمت جا گيت ڳايا. مان سنڌي آهيان. مان السنڌي آهيان. مان السنڌي آهيان. مان السنڌي آهيان. مان السنڌي آهيان. مان به السنڌي آهيان. بو عليء دانهن ڪئي. سٽ ڏئي تلوار کي مياڻ مان ڪڍيائين ۽ ڊوڙندو اچي گهوڙي تي چڙهيو ۽ گهوڙو ڊوڙائيندو جنگ جي ميدان ۾ ڪاهي پيو. پوء باهه لڳي ۽ سنڌ سڙي. سارنگ ۽ بو علي سڙيا. ڪتب خانا ۽ مدرسا سڙيا. سوسيون.